خطیب پاکستان، واعظ خوش الحان، قاری القرآن حضرت مولانا قاری عزیر الحق کہ او تہاݙے سامݨے اسٹیج تے جلوہ افروز ہن کہ انہاں کوں میں درخواست کریساں کہ او آون، اپݨے مخصوص ہی انداز دے نال تہاݙے اور ساݙے سینے کوں قرآن و حدیث دی روشنی دے نال منور فرماون۔ اب بلا تاخیر میں دعوت خطاب واسطے دعوت ݙیساں کہ او قاری عزیر الحق کہ او آون، تہاݙے اور ساݙے سینے کوں قرآن و حدیث دی روشنی دے نال ساݙے سینے کوں منور فرماون۔ الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة كعرض السماء والأرض أعدت للذين آمنوا بالله ورسله. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله يبعث ويثبت، إليه والنهار. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تہلیلات، تمجیدات اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے۔ صفتاں، خوبیاں، بڑھائیاں اللہ تبارک و تعالی واسطے۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے۔ ٻاہروں والے تمام بھراویں کولوں گزارش ہے، مسجد دے اندر آوݨ۔ اللہ تبارک و تعالی نے مقدس ماہ رمضان دا مہینہ، جیڑھا بڑا تیزی دے نال اساݙی زندگی دے اندر آیا بھی ہے اور بڑی تیزی نال رواں دواں بھی ہے۔ ایہے ݙیہاڑاں ہن، انہیں ݙیہاڑیں دے اندر رمضان دی آمد اور انتظار ہے۔ اڄ رمضان المبارک دا ݙوجھا عشرہ اپݨے اختتام کوں رواں دواں ہے۔ پیارے بھراوو، دوستو، اللہ تبارک و تعالیٰ نے رمضان المبارک رحمت، برکت اور بخشش دا مہینہ اللہ نے بݨائے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے ساری کائنات کوں اعلان فرمائے کہ دنیا کائنات والو، اپݨے آپ کوں گناہیں کولوں بچا گھنو، جہنم کولوں بچا گھنو، معافی منگ گھنو۔ اللہ تبارک و تعالیٰ نے تہاݙے واسطے معافی دے دروازے کھلے رکھے۔ اور حقیقتاً مسلمان ہی اوہ بندہ ہے جیڑھا اللہ کولوں ݙر کے توبہ چا کرے، معافی چا منگے، او بندہ کامیاب ہے۔ اساں تساں معافی منگݨ کولوں شرماندے ہیں، کتراندے ہیں۔ پہلے تے اساں اے سوچیندے ہیں کہ اساں نیکی کوئی نہیں سے پئے کریندے تے گناہ وی اساں کوئی نہیں سے پئے کریندے۔ کیا ضرورت ہے ساکوں توبہ کرݨ دی، معافی منگݨ دی؟ میرے بھراوو، گناہ کرو تب بھی اللہ کولوں ݙرو، گناہ نہ کرو تب بھی اللہ کریم کولوں ݙرو۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مقدس دے اندر معافی اور توبہ دے چند ذکر اللہ نے قرآن مقدس دے اندر بیان فرمائے۔ ایں مختصر وقت دے اندر میں تساں دوستیں بھراویں دے سامݨے اللہ تبارک و تعالیٰ دے قرآن دے وچوں توبہ دا انداز تساں دوستیں کوں سݨا کے میں اپݨی بات کوں ختم کریساں۔ یاد رکھائے، انسان جے جتنی اچا تھی ونڄے، اگر انسان نے توبہ نہیں منگی تے سمجھو انسان دی زندگی 100 سال دی گزاری ہوئی بیکار ہے۔ انسان کامیاب اوں ویلے تھیسی جیڑھے ویلے انسان گناہ کر کے اپݨے اللہ تبارک و تعالیٰ دے ہاں سر سجدے دے اندر پا کے اللہ کوں آکھے کہ اللہ میری معافی ہے، میری توبہ ہے، اللہ توں مہربانی فرما، میکوں معاف کر ݙے۔ اے توبہ دا سلسلہ اڄ کل کولوں شروع نہیں تھیا۔ اللہ تبارک و تعالیٰ نے ایں توبہ دا سلسلہ منڈھ کولوں شروع کیتے۔ تیرا میرا ابا آدم علیہ الصلوٰۃ والسلام، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، آدم، جی اللہ، جنت دے سارے درختیں دے میوے کھاویں، لیکن ایں درخت دے قریب نہیں ونڄݨا۔ جیڑھے ویلے درخت دا میوہ کھا گھدے سی، اللہ تبارک و تعالیٰ نے فرمائے، اے آدم، میں تیکوں منع کیتا ہئی، درخت دا میوہ کھادے سی، اللہ نے جنت کولوں زمین دے اتے بھیج ݙتے۔ دلیل بݨائی ہے اللہ نے امت محمد رسول اللہ واسطے، آدم دی اولاد واسطے اللہ نے دلیل بݨائی ہے کہ اے ابن آدم، جب تک تساں اپݨے گناہیں دی معافی نہ منگسو، اوں ویلے تک تساں کامیاب نہیں تھی سڳدے۔ اللہ تبارک و تعالیٰ نے جنت کولوں زمین دے اتے بھیجے، زمین تے ابا آدم آ ڳئے۔ ہݨ اللہ تبارک و تعالیٰ کوں مناوݨا جو ہے، تہاݙی توجہ ہے تاں، اللہ کریم کوں جو مناوݨے، بڑی عاجزی دے نال، بڑی محبت دے نال، انکساری دے نال اپݨے اللہ دی بارگاہ دے اندر ہتھ ٻدھے سی۔ اساں گناہ وی کریندے ہیں تے ݙردے ہی نہیں سے۔ ساݙے دل اچ خوف ہی کائنی، ساݙے دل اچ ݙر ہی کائنی۔ لیکن ابے آدم دی صورتحال آ قرآن توں پچھ، ہتھ ٻدھے سی، عاجزی انکساری دے نال اللہ کریم کولوں درخواست کیتی سی، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اے اللہ کریم، غلطی تھی ڳئی ہے، اللہ میرے کولوں غلطی تھی پئی ہے، مالک مہربانی فرما، اللہ میرے نال راضی تھی پو۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا۔ ابے آدم نے نصیحت سکھائی ہے اپݨی اولاد کوں، اے میری اولاد، جݙݨ بھی تہاݙے کولوں غلطی تھی ونڄے، جݙݨ بھی تہاݙے کولوں گناہ تھی ونڄے، اوں ویلے اپݨے مالک دی بارگاہ دے اندر عاجزی انکساری دے نال ہتھ ٻدھ کے عرض کرے، اللہ، ساݙے جیہاں گناہگار کائے نہیں، تیرے جیہاں بخشݨ ہار کائے نہیں۔ اللہ، توں معاف چا کریں مالک، تیری شان دے اندر کوئی کمی نہیں آوݨی۔ اللہ، میں گناہگار ہاں، مہربانی فرما، معاف کر ݙے۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ کریم نے انہیں جملے کوں قرآن بݨا کے رب نے محمد الرسول اللہ دے چہرے انور دے اتے، اللہ نے محمد دے سینے اطہر دے اتے اللہ نے قرآن اتار چھوڑیے۔ اللہ نے قیامت دے آوݨ والے دیہاڑیں تک اللہ نے امت محمد کوں سبق ݙے چھوڑیے۔ اے امت محمد الرسول اللہ دے لوگو، پریشان نہیں تھیوݨا، گھبراوݨا نہیں، اپݨے آپ کوں مایوس نہیں کرݨا۔ اللہ تے او ذات ہے، مالک خود اعلان فرمیندے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے بندہ، گناہ تھی ڳئے، غلطی تھی ڳئی ہے، مایوس نہ تھی، پریشان نہ تھی، اپݨے آپ کوں گناہ دی دلدل دے اندر نہ پھسا۔ اگر تیرے کولوں غلطی تھی ڳئی ہے، تیرے کولوں گناہ تھی ڳئے، اللہ کریم نے فرمایا، قل، فرما ݙیو میرا سوہݨا پیغمبر، قل، آکھ ݙیو میرا لاݙ پیغمبر، یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ او دنیا کائنات دے لوگو، 14 طبق دی کائنات کولوں مایوس تھی ونڄے، لیکن اپݨے اللہ دی ذات کولوں ہرگز مایوس۔ نعرۂ تکبیر، مسلک اہل حدیث، قاری عزیر الحق صاحب۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، لا تقنطوا من رحمۃ اللہ۔ لوگو، 14 طبق دی کائنات کولوں مایوس تھی ونڄے، ساری کائنات کولوں گھبرا ونڄے، میں تے او ذات ہاں، وانی لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اہتدی۔ میں تے او ذات ہاں۔ رب نے قرآن مقدس دے اندر اعلان فرمائے، ݙساؤ میرا سوہݨا پیغمبر محمد الرسول اللہ، انہیں لوگیں کوں ݙسو، نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ اے انسانا، میں تے بڑا غفور الرحیم ہاں، میں تے بڑا مہربان ہاں، میں تے بڑا رحیم ہاں۔ ساری کائنات دیاں ماواں محبتاں کرن اپݨی اولاد دے نال، لیکن اللہ دی محبت دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اللہ اتنا محبت کرے اپݨے بندے دے نال، توجہ ہے نا؟ اللہ محبت کرے اپݨے بندے دے نال، اللہ پیار کرے اپݨے بندے دے نال۔ اللہ کریم، توں تے ساری رات سم ویندئیں، اللہ پہلے آسمان تے آ کے اپݨے بندے کوں سݙ مریندے، ان اللہ یبسط، کون ہے تہاݙے وچوں؟ اللہ اپݨا ہتھ پھیلا کے اللہ آپ آواز ݙیندے، او میرے بندے، ݙینہہ دا گناہ کرݨ والے ہو، چوری کرݨ والے ہو، آ نا شرابی آ، شراب پیوݨ والے آ، آ زانی آ، زنا کرݨ والے آ، آ دنیا دے گناہیں دی دلدل دے اندر پھس کے رہݨ والے آ، آ میں اللہ تیکوں سݙ پیا مرینداں، آ ونڄݨا تیݙا کم ہے، معاف کر ݙیوݨا میں اللہ کریم دا کم ہے۔ ساری کائنات ستی پئی ہے، پتہ کائنی ابے کوں۔ پتر کیا ودا کریندے، پتہ کائنی اماں کوں پتر میݙا کیا پیا کریندے، پتہ کائنی بھرا کوں پتر کیا پیا کریندے، بھرا کیا پیا کریندے۔ اللہ کریم نے فرمائے، سارے سم ڳئے نی، لیکن میں او ذات ہاں، ساری کائنات سم ونڄے، لا تأخذه سنة ولا نوم۔ ساری کائنات کوں اونگھ آ سڳدی ہے، ساری کائنات سم سڳدی ہے، لیکن اللہ او ذات ہے جیکوں اونگھ وی نہیں آندی۔ مالک خود اعلان فرمیندے، ہک پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، ہک پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں، منگݨ والے کامل کھلے اوندی رحمت دا دروازہ۔ کوئی ڳالھ نہیں، سارے سم ڳئے نی، لیکن میں اللہ تے نہیں ستا نا، میں اللہ تیری انتظار دے اندر ہاں۔ آ میں اللہ کریم کولوں، منگݨا تیرا کم، عطا کرݨا میں اللہ کریم دا کم۔ آ کے سݙ مارݨا تیرا کم، جواب ݙیوݨا میں اللہ کریم دا کم۔ اس واسطے میرے بھراوو، جس ویلے وقت مل پووے، ٹائم مل پووے، جس ویلے تہاکوں وقت مل پووے، نندراں چھوڑ کے، بستر چھوڑ کے، اپݨے اللہ کریم دی بارگاہ دے اندر آ کے اپݨے مالک کوں سݙ مار۔ کیویں؟ توجہ ہے تہاݙی؟ سمجھ وی آندی پئی ہے؟ اللہ کریسی ضرور اوسی۔ میں کوشش کریساں جو انشاءاللہ ایں مختصر وقت دے اندر جیڑھی بات کراں تساں دوستیں کوں سمجھاواں۔ ساری کائنات سم ڳئی ہے، توں بستر چھوڑ کے اللہ دی بارگاہ دے اندر حاضر تھی تے اپݨے مالک کوں آکھ، مولا، اللہ، مولا، غلطیاں دے ڈھیر لے کے میں تیرے در تے آ ڳیاں۔ مولا، غلطیاں دے ڈھیر لے کے میں تیرے در تے آ ڳیاں۔ ہاں ہاں بندے توں ہی آیا، میں بڑا غفار ہاں۔ سݙ مار اپݨے اللہ کوں، مولا، غلطیاں دے ڈھیر لے کے میں تیرے در تے آ ڳیاں۔ ہاں ہاں بندے توں ہی آیا، میں بڑا غفار ہاں۔ توں غلطی کر کے، توں غلطی کر کے معافی منگ لئی، ہݨ میں تیرا یار ہاں۔ آ نا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر اللہ کریم کوں سݙ مار کے، اے میرا مالک، میرے کولوں گناہ تھی ڳئے نا، میرے کولوں غلطی تھی ڳئی ہے، اللہ توں ہی معاف کرݨ والا ہیں، مالک تیرے سوا میں کہیں ٻئے دروازے دا سونہاں کائنی۔ اللہ میں تے تیرے در دا سونہاں ہاں۔ مالک توں آپ ہی مہربانی فرما، اللہ میرے گناہ معاف کر چھوڑ۔ اللہ تے آپ سݙ مریندے، وسارعوا، بھڄ آؤ، کݙے؟ الی مغفرۃ من ربکم۔ لوگو، اللہ دے گھر دی طرف آؤ، اللہ دے دروازے دی طرف آؤ۔ اللہ نے تہاݙے واسطے معافی دے دروازے کھول چھوڑے نا۔ اللہ نے تہاݙے واسطے، اللہ تبارک و تعالیٰ نے بخشش دے دروازے کھول چھوڑے نا۔ میرے بھراوو، اساں دنیا دے اتے مختلف سوچیں دے اندر آ ویندے ہیں، مختلف پریشانیاں دے اندر مبتلا تھی ویندے ہیں۔ پتہ نہیں اللہ ساکوں معاف کریسی یا کوئی نہ۔ ساݙی سوچ ہے، پتہ نہیں اللہ ساکوں معاف کریسی یا کوئی نہ۔ میں معافی تے منگݨا چاہنداں، لیکن دنیا دی رکاوٹ میرے سامݨے ہے۔ میں معافی تے منگݨا چاہنداں، حالی سوچیندے بڑی لمبی عمر پئی ہے، حالی کیا کریساں معافی منگ کے؟ جݙݨ میری ݙاڑھی چٹی تھی ویسی، کمر جھک ویسی، لتاں کمزور تھی ویسن، اوں ویلے میں اللہ کریم دے دروازے دے اتے آ کے معافی منگساں۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مقدس دے اندر اعلان فرمائے، اے دنیا کائنات دے غیور مسلمانو، اے دنیا کائنات دے انسانو، یاد رکھو، متاں تساں ایں سوچ دے اتے ہووو جو جیڑھے ویلے ٻڈھیپے دی حالت دے اندر ویسوں، اوں ویلے معافی منگ گھنسوں۔ اللہ کریم نے قرآن مقدس دے اندر بیان فرمائے، وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن۔ انسان سوچیندا رہ ویندے کہ میں اوں ویلے معافی منگساں، جیڑھے ویلے ٻڈھڑا تھی ویساں، جیڑھے ویلے کمزور تھیساں، اوں ویلے معافی منگساں۔ اللہ کریم نے فرمائے، کم بختا، جس ویلے منگݨ the time ہئی تیں منگیا کائے نہیں۔ ہݨ جس ویلے جسم دے اندر طاقت نہیں رہ ڳئی، جسم دے اندر سکت نہیں رہ ڳئی، جسم دے اندر قوت نہیں رہ ڳئی، اکھ ہے ݙیکھ نہیں سڳدا، کن ہن سݨ نہیں سڳدا، ݙند ہن کھا نہیں سڳدا، کمر ہے سدھا چل نہیں سڳدا، لتاں بھی موجود ہن، اپݨا بوجھ بھی چا کے ٹر نہیں سڳدا۔ اڄ اللہ کوں آہدے، اللہ میری توبہ ہے، اللہ توں میکوں معاف فرما۔ اللہ کریم نے فرمایا، إني تبت الآن، میں اوں ویلے اوندی توبہ قبول نہیں کرنی۔ توبہ دا وقت کیڑھے ویلے ہے؟ اساں تساں توبہ تے کرنا چاہندے ہیں، لیکن نوجوان سوچیندے، میں حالی سکول دی تعلیم مکمل کر گھناں، جے میں اگر ہݨے نال ݙاڑھی چا رکھی، میکوں کالج دے اندر دوست احباب کیا آکھسن، توں ہݨے نال صوفی بݨ ڳئیں، ہݨے نال مولوی بݨ ڳئیں۔ جے میں اگر ہݨے نال شلوار اپݨی ڳٹے کولوں اچی چا رکھی، محمد رسول اللہ دی سنت دے اتے عمل چا کیتم، لوگ کیا آکھسن، وݙا توں عبادت گزار بݨ ڳئیں۔ لوکیں دے عار کولوں اڄ اللہ کولوں توبہ نہیں کریندا۔ اللہ کریم نے فرمایا، کل کوں تیں توبہ منگݨی ہے، لیکن میں اللہ کریم نے توبہ نہیں ݙیوݨی۔ اس واسطے ضروری ہے بھراوو، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مقدس دے اندر اعلان فرمائے، دنیا کائنات دے لوگو، اڄ اللہ کریم نے تہاکوں موقع بھی عطا فرمائے، اڄ اللہ کریم نے صحت بھی عطا فرمائی ہے، اڄ اللہ کریم نے تندرستی بھی عطا فرمائی ہے۔ رب نے قرآن مقدس دے اندر اعلان فرمائے، فقلت استغفروا ربكم إنه كان غفارا۔ اللہ کریم نے قرآن مقدس دے اندر اعلان فرمائے، فقلت استغفروا ربكم إنه كان غفارا۔ اے بندہ، جے اگر تیں توبہ چا کیتی، میں اللہ کریم تیکوں انعام نال نواز چھڑیساں، میں اللہ کریم برکتیں دا نزول کر ݙیساں، میں اللہ کریم تیرے اتے اپݨے رحمتیں دا نزول کر ݙیساں، میں اللہ کریم تیرے اتے معافی دے اعلان کر ݙیساں۔ فقلت استغفروا ربكم إنه كان غفارا۔ اللہ کریم نے قرآن مقدس دے اندر پہلا اعلان کیا فرمائے، میرا بندہ، توبہ کرنا تیرے ذمے ہے، آسمان دے اتوں میں اللہ کریم تیرے اتے رحمتیں دا نزول کر ݙیساں۔ اللہ کیویں رحمتیں دا نزول کر ݙیسیں؟ اللہ کریم نے فرمایا، فقلت استغفروا ربكم إنه كان غفارا۔ میں اللہ کریم تیرے اتے رحمتاں ایویں کریساں، يرسل السماء عليكم مدرارا۔ میں اللہ کریم آسمان دے اتوں بارشیں دا نزول کر ݙیساں، میں اللہ رحمتاں عطا کر ݙیساں، میں اللہ کریم تیرے اتے رحمتاں وہا ݙیساں۔ کݙݨ میں اللہ رحمتاں وہیساں؟ جݙݨ توں اپݨے گناہیں دی توبہ کریسیں، میں اوں ویلے اللہ رحمت وہا ݙیساں۔ جݙݨ توں میں اللہ کریم کولوں معافی منگسیں، اللہ کریم نے فرمایا، يرسل السماء عليكم مدرارا، میں اللہ آسمان توں رحمتیں دا نزول کر ݙیساں۔ تے تریجھے نمبر تے اللہ کریم نے بیان فرمایا، ويمددكم بأموال وبنینا ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ پہلے نمبر دے اتے توبہ کریسیں، توبہ دے بدلے دے اندر میں اللہ تبارک و تعالی آسمان توں رحمتاں وہا چھڑیساں، تے ول جیندی خاطر ساری کائنات دے دروازے پٹ مریندئیں، اولاد ودا منگدئیں۔ اللہ کریم نے فرمایا، توبہ کرنا تیرے ذمے، اولاد دیاں برساتاں وہا ݙیوݨا میں اللہ کریم دے ذمے ہے۔ جیڑھے ویلے توں میں اللہ کریم کولوں توبہ کریسیں، میں اللہ کریم، ویمددکم باموال، میں تیکوں مال دے وی میں اللہ ڈھیر عطا کر ݙیساں، تے میں اللہ کریم تیکوں اولاد وی میں اللہ ڈھیر عطا کر ݙیساں۔ اولاد تب ملسی، مال تب ملسی، رحمت تب ملسی، برکت تب ملسی، جݙݨ توں میں اپݨے اللہ کریم دی بارگاہ دے اندر آ کے، اپݨے اللہ کریم دے سامݨے سر سجدے دے اندر پا کے، اپݨے گناہیں دی ڳنڈھڑ کوں کھول کے، اپݨے اللہ کریم دے سامݨے آکھݨے، اللہ مہربانی فرما، اساں جیہاں گناہگار کائے نہیں، مالک تیرے جیہاں بخشݨ ہار کوئی نہیں، تیرے ہنج سٹݨ دی دیر ہے، میں اللہ کریم کوں رب ہووݨ دی قسم ہے، میں اللہ کریم تیری ہنج کولوں وی پہلے میں اللہ تیکوں معاف کر ݙیساں۔ اللہ تبارک و تعالی کولوں دعا ہے، اللہ کریم سݨے سݨائے دے اتے صحیح معنی عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔